ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار! شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسال مەنپەئەت مەركىزىمىزنىڭ شەرقىي تۈركىستان ئاۋازى ئۇيغۇرچە پروگراممىسىدا بۈگۈن بىز ناھايىتى قىممەتلىك بىر مېھماننى تەكلىپ قىلدۇق. ئۇ بولسىمۇ ھەممىڭلارغا تونۇش دوكتور نۇرەتتىن ئىزباسار. ئەسسالام نۇرەتتىن، خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام، رۇقىيە تۇردۇ خانىم، خوش بولدۇق، رەھمەت. سۆھبىتىمىز بۈگۈن مەن بەك قىزىقىدىغان تېمىلار ئۈستىدە بولىدۇ. مەنچە ئاڭلىغۇچىلارمۇ بەك قىزىقىدۇ دەپ ئويلايمەن. بولۇپمۇ كۆك تۈرك ئىمپېرىيەسىنىڭ ئىمپېرىيالىست ئىدىيەلىرى، يەنى ھاكىمىيەت باشقۇرۇش سىستېمىسى، قىممەت قاراشلىرى، ئەنئەنىلىرى ۋە ھازىرقى تۈركىي قەۋملىرىگىچە بولغان تەسىرى توغرىسىدا بولىدۇ. ئەمىسە باشلاپ كەتتۇق نۇرەتتىن. ئۆز ۋاقتىدا مۇشۇ كۆك تۈرك ئىمپېرىيەسىنىڭ قانۇنىي سىستېمىسى قانداق بولغان؟ يەنى ھاكىمىيەت باشقۇرۇش قانۇن سىستېمىسى. بولۇپمۇ ئۇلۇس قانۇنى قانداق بىر قانۇن بولغان؟ يەنى ئۇلۇس قانۇنى دېگىنىمدە ئۆز ھاكىمىيىتى ئاستىدىكى ئايرىم خانلىقلارنى قانداق قانۇن بىلەن ئىدارە قىلغان ۋە خەلقلەرنى قانداق قانۇن بىلەن ئىدارە قىلغان؟ رەھمەت، رۇقىيە تۇردۇ خانىم. بۇ سوئال ناھايىتى مۇھىم سوئاللارنىڭ بىرى. تارىخىمىزدا بىزنىڭ ئەجدادلىرىمىز تەرىپىدىن قۇرۇلغان، تۈرك دېگەن نام بىلەن قۇرۇلغان ۋە تارىخىمىزدىكى ھاكىمىيەت سىستېمىسى ئىچىدە ئەڭ چوڭ دۆلەتنىڭ بىرسى كۆك تۈرك خاقانلىقى. ۋە كۆك تۈرك خاقانلىقى تارىختا شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان، يەنى شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى ئالتاي تېغى بىلەن تەڭرى تېغى ئوتتۇرىسىدىكى يايلاقلاردا قۇرۇلغان. ئۇنىڭدىن كېيىن كۈچىيىپ، موڭغۇلىيە تەرەپكە كۈچەيگەن ۋە ھازىرقى موڭغۇلىيەنىڭكى ئۆتۈكەن ۋادىسىدە ئۆزىنىڭ سىياسىي مەركىزىنى شۇ يەرگە توشۇغان بىر دۆلەت. كۆك تۈرك خاقانلىقى 552-يىلدىن تارتىپ 630-يىلغىچە بىرىنچى كۆك تۈرك خاقانلىقى، 682-يىلدىن 744-يىلغىچە بولغانلىقتا ئىككىنچى كۆك تۈرك خاقانلىقى تارىخ سەھنىسىدە بولدى. بۇ دۆلەتنىڭ بىزگە قالدۇرۇپ قويغان ئەڭ چوڭ ئۇدۇملىرىدىن ياكى دۆلەتنىڭكى سىياسىي مىراسلىرىدىن بىرسى بولسا، بۇ دۆلەتنىڭكى قانۇنلىرى ۋە بۇ دۆلەت قانۇنلىرى بىلەن شەكىللەنگەن بىزنىڭكى مىللىي دۆلەت چۈشەنچىمىز. يەنى مۇنداقچە ئېلىپ ئېيتقاندا، دۆلەتچىلىك ئەنئەنىمىز ئەڭ مۇھىم بىزگە قالدۇرۇپ قويغان مىراسى. بۇ دۆلەت تۈرك دېگەن نام بىلەن قۇرۇلغان دۆلەت بولغانلىقى ئۈچۈن، ئالدى بىلەن بۇ دۆلەتنىڭكى سىستېمىسى بىزگە خاس بىر سىستېما. چۈنكى 552-يىلدىن بۇرۇنقى دەۋرلەر بىر ئىنتايىن قالايمىقانچىلىق، سىياسىي ئەنسىزلىك ۋە چوڭ قىرغىنچىلىقلار بىلەن ئۆتكەن بىر تارىخىي دەۋر. بۇ ھونلاردىن كېيىنكى 300-400 يىل دەۋر. ۋە بۇ دۆلەت قۇرۇلغاندا پۈتۈن مۇشۇ قالايمىقانچىلىقلاردىن چىقىپ، مۇشۇ قالايمىقانچىلىقلارنى قانداق قىلىپ بىر دۆلەتچىلىك سىستېمىسىغا ئورنىتىش، قانداق قىلىپ بۇنى بىر رەسمىي، ھېلىقى ئۆزىنىڭكى قول ئاستىدىكى قەۋملەرنىڭ ھەممىسىگە بۇ سىستېمىنى يېيىش ئۈچۈن بۇلار ئىنتايىن چوڭ كۈچ سەرپ قىلغان. بىز بۇنىڭ جەريانلىرىنى ياكى تەپسىلاتلىرىنى ھەم خىتايچە مەنبەلەردىن، ھەم تىبەتچە مەنبەلەردىن ۋە ھەم ئۆزىمىزنىڭ ئەجدادلىرىمىزنىڭ ئاشۇ ئىككىنچى كۆك تۈرك خاقانلىق دەۋرىدە تىكىلگەن، 720-يىلدىن كېيىن تىكىلگەن مەڭگۈ تەختلىرىدىن بىلەلەيمىز. ھەم بۇ دۆلەتنىڭ قانۇنى نېمە دېگەن ۋاقتىمىزدا، يەنى ئەينى دەۋرنىڭ ئۆزىنىڭكى ئاتالغۇلىرىنى ئاۋۋال ئېنىقلىۋېلىشىمىز كېرەك. بۇ دەۋردە دۆلەت دېگەن نەرسە ئىل دەپ ئاتالغان. دۆلەتنىڭ ئەڭ ئۈست دەرىجىسىدىكى ھاكىمىيەتنى باشقۇرغۇچى ھۆكۈمدارنىڭ ئۇنۋانى بولسا قاغان. شۇڭا كۆك تۈرك دەۋلىتىدە دۆلەت ۋە قاغان ئىككىسى دۆلەتنىڭ ئەڭ ئۈست سەۋىيەدىكى باشقۇرغۇچىلىرى، يەنى ھۆكۈمدارلىرى. شۇڭا مەڭگۈ تاشلاردا ئىلتۇتمىش قاغان ياكى ئىل قاغان دەپ ئاتىلىشى دۆلەت قۇرغان قاغان ياكى دۆلەتنىڭ قاغانى دېگەن گەپ بولىدۇ. بۇ قانۇنى بىزگە كۆك تۈرك دەۋلىتىنىڭ قانۇنى ياكى قانۇن ماددىلىرى دەپ بىر بىز يازما مەنبەلەردە قالدۇرۇپ قويغان بىر نەرسە مەۋجۇت ئەمەس. بىز بۇنى ئاساسەن مەڭگۈ تاشلاردىكى تەپسىلاتلاردىن ۋە ياكى باشقا قەۋملەرنىڭكى، مەسىلەن، كۆك تۈرك خاقانلىقى توغرۇلۇق يازغان تەپسىلاتلىرىدىن، چۈنكى خىتايلار بىلەن ئىنتايىن كۆپ قېتىم ھەم سۈي بىلەن، ھەم تاڭ سۇلالىسى بىلەن ئوتتۇرىسىدا ئىنتايىن كۆپ مۇناسىۋەتلەر بولغان. ھەر ئىككىلى خىتاي سۇلالىسى بۇ ئىككى دۆلەت توغرۇلۇق نۇرغۇن مەنبەلەرنى، ئۇچۇرلارنى قالدۇرۇپ قويغان، يەنى بىلگىلەرنى قالدۇرۇپ قويغان. بۇ دۆلەتتە، مەسىلەن، دۆلەتنىڭكى قانۇنىي سىستېمىسىدا دۆلەتنى قۇرغۇچى قاغان، دۆلەتنىڭ ئەڭ ئالىي ھۆكۈمدارى بولسىمۇ، ئۇ خەلقنىڭ ئۈستىدىكى بىر خەلقنى شۈلۈپ يەيدىغان ياكى خەلقنىڭ ئەڭ ئۈست سەۋىيەسىدىكى سىياسىي ھوقۇقنى تۇتۇپ تۇرۇۋېلىپ، ئۇلارنىڭ ھەممىسىنىڭ ئۈستىدىن، ئۇلارنى باشقۇرۇپ، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى ياكى شەخسىي ئائىلىسى ئۈچۈن دۆلەت تۇتىدىغان بىر ھوقۇققا ئىگە ئەمەس قاغان. قاغان بۇ يەردە ئالدى بىلەن دۆلەت قۇرغان بىلەن چوقۇم بىر مەجلىسنىڭ قارارىدىن ئۆتۈشى كېرەك، بۇ يەردە قاغانلىق تەختىگە ئولتۇرۇش ئۈچۈن. ئەينى دەۋردە بۇ قاغانلىق مەجلىسىنى توي دەپ ئاتىغان بىزنىڭ ئەجدادلىرىمىز. يەنى كۈنىمىزدە بىز توي دەپ ئىشلىتىۋاتقان بۇ ئاتالغۇنىڭ ئەسلى چىقىش يېرى مۇشۇ كۆكتۈرك خاقانلىق دەۋرىدە دۆلەتنىڭ مەجلىسى ئۈچۈن قۇرۇلغان بىر سورۇننى توي دەيمىز. قۇرۇلتاي دېگەن ئاتالغۇ موڭغۇللاردىن كىرگەن ئاتالغۇ. بۇ موڭغۇللارنىڭكى مەجلىسىنىڭ ئىسمى قۇرۇلتاي. بىزنىڭ ئەجدادلىرىمىزنىڭكى مەجلىسىنىڭ ئىسمى بولسا توي. ئەنە بۇ توينىڭ ئىچىدە توينىڭكى ھەر قايسى ئەزالىرى، يەنى ھازىرقى دەۋرنىڭ پارلامېنتى دېسەك بولىدۇ توينى. ھازىرقى دەۋرنىڭ پارلامېنتى تويغا تەڭ. ئاندىن بۇ توينىڭ ئىچىدىكى مىللەت ۋەكىللىرى ياكى پارلامېنت ئەزالىرى بولسا تۆكۈن بولىدۇ بۇ يەردە. بىز تىلىمىزدا ئىشلىتىۋاتقان توي ۋە تۆكۈن سۆزى، توي دېگىنىمىز مەجلىسكە تەڭ، تۆكۈن دېگىنىمىز مەجلىسنىڭ ئىچىدىكى مەجلىس ئەزالىرىغا تەڭ. بۇ مەجلىس ئەزالىرى نېمە بولىدۇ دېگەندە، ھەر قايسى ۋىلايەتنىڭ ۋالىيلىرى، ھەر قايسى كۆكتۈرك دۆلىتى باشقۇرۇۋاتقان كەڭرى زېمىن، چۈنكى كۆكتۈرك دۆلىتىنىڭ باشقۇرۇۋاتقان زېمىنى شەرق تەرەپتە كورېيەدىن، غەرب تەرەپتە قارا دېڭىزنىڭ شىمالىغىچە بولغان تەخمىنەن كۈنىمىزدىكى ئاسىيا قىتئەسىنىڭكى ئۈچتە بىرى بىلەن بەشتە بىرى ئارىلىقىدا، يەنى شۇ كەڭرى بىر زېمىن. 15 مىليون كۋادرات كىلومېتىر زېمىن. تەخمىنەن 15 مىليون كۋادرات كىلومېتىر بىر زېمىنغا ھاكىمىيەت ئېلىپ بارغان، يۈرگۈزگەن. بۇنىڭ مەسىلەن، دۆلەتنىڭ تەشكىلاتلىق شەكلىگە كىرىشىمىز كېرەك بۇ يەردە. چۈنكى بۇ قانۇن سىستېمىسى بىلىش ئۈچۈن دۆلەتنىڭ تەشكىلاتلىق سىستېمىسىغا كىرىش كېرەك. بۇ دۆلەتنىڭكى ئەڭ كىچىك تەشكىلىي قۇرۇلمىسى ئائىلە. چۈنكى بۇ بىر دۆلەتنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي ۋە باشقا تەرەپلىرىدىن بۇ دۆلەتنى چۈشىنىش ئۈچۈن ئۇ دۆلەتنىڭكى ئاۋۋال سىياسىي، ئىقتىسادىي ۋە سوتسىيولوگىيەلىك قۇرۇلمىسىنى بىز بىلىشىمىز كېرەك. توغرا. ئەڭ كىچىك شەكلى، ئەڭ كىچىك ھالىتى ئائىلىدىن باشلىنىدۇ. ئائىلىلەر بىرلىشىپ بىر ئۇرۇغنى شەكىللەندۈرىدۇ. ئۇرۇغلار، يەنى بىر ئۇرۇق تۇغقانچىلىق مۇناسىۋىتى بار بولغان بىر ئۇرۇغلاردىن بىرلەشكەن چوڭ-چوڭ-چوڭ ئائىلىلەر بىرلىشىپ بىر بوينى شەكىللەندۈرىدۇ. بۇ بوي دېگىنىمىز ھەر قايسى چوڭ دەريالارنىڭ ئىككى يېقىدا. چۈنكى بىزنىڭكى ئۇ دەۋردىكى ئىقتىسادىي سىستېمىسى كۆچۈپ قونۇپ ياشايدىغان چارۋىچىلىق ۋە قىسمەن زىرائەتمۇ بارغان، قىسمەن چارۋىچىلىقمۇ بولغان، يازدا بىر يەردە ياشايدىغان، قىشتا بىر يەردە ياشايدىغان بىر ئىقتىسادىي سىستېمىغا ئاساسەن شەكىللەنگەن بولغاچقا، بۇ بوي ھەر قايسى دەريالارنىڭكى ئوڭ ۋە سول تەرەپلىرىدە تىزىلىپ ياشىغاچقا، بۇلار ھەر بىر ئۇرۇق بىر بوينى شەكىللەندۈرىدۇ. بۇ بويدىن چوڭلىرى بولسا، بويلار چوڭايغاندىن كېيىن بۇلار بىر چوڭ سىياسىي گەۋدىگە ئايلىنىدۇ. مەسىلەن، ئۇيغۇرلار ئايرىم بىر بوي، مەسىلەن، ئۇيغۇر قەبىلىلىرى ياكى قەۋملىرى ياكى ئۇيغۇر ئۇرۇغلىرى ئايرىم بىر بوي بولىدۇ. ئۇ بوي چوڭايغاندىن كېيىن بىر بودۇن بولىدۇ. ئوكەي. مۇشۇ گەپ چىققانلىغان بىر قەبىلىلەر سىستېمىسى دېگەن گەپ. مۇشۇ گېپىڭىزنى بۆلۈۋەتسەم، نۇرەتتىن. بايا سىز دېدىڭىز، بۇ، مەسىلەن، ئاشۇ قاغان، ئۇ ھېلىقى، ئۇ پۈتۈن خەلقنى ئېزىدىغان، پۈتۈن ھوقۇق ئۇ ئۆزى چىقىۋالىدىغان، مانا پادىشاھلىقتەك مۇنداق بىر شەكىلدە بولمايدۇ دېدىڭىزغۇ. ئۇنداق بولسا شۇ چاغدا ئۇنداق قانۇن ئالدىدا ھەممە ئادەم باراۋەر دېگەن بىر كونسېپت بولغانمىدى ھازىرقىدەك؟ ھازىرقى دېموكراتىك دۆلەتلەرنىڭ كونسېپتىدەك، مەسىلەن، رومدىن كەلگەنچۇ؟ ھازىرقى دېموكرات سىستېما بىلەن بىرمۇ بىر سېلىشتۇرۇش مۇمكىن ئەمەس، چۈنكى ئەينى دەۋردىكى ھېلىقى پەلسەپىۋى ئاساسى، ھېلىقى پەلسەپىدە، يۇناننىڭكى قەدىم پەلسەپىسىگە ئوخشاش پەلسەپە چىقىرىپ، بۇ پەلسەپىدىن يولغا چىقىپ، بىز بۇنى قىلايلى، بىز بۇنى قىلايلى دەپ پەلسەپىۋى شەكىلدە ماڭمايدۇ بۇ. ئەينى دەۋرنىڭ ئادەملىرى ئىنتايىن پراگماتىست ئادەملەر. ئەينى دەۋرنىڭكى بۇ قانۇنلىرى، يەنى بۇ شەكلى بىر ھېلىقى تاللاش ئەمەس. بۇ بىر رېئاللىقنىڭ بىر نەتىجىسى. چۈنكى بۇ يەردىكى خەلقنىڭكى ئاساس ئىشلەپچىقىرىش، تۇرمۇش ۋە تىجارىتى ھەممە ئادەمنىڭ ئورتاق كۈچ چىقىرىپ، بىرلىكتە ھەرىكەت قىلىپ ئېلىپ بېرىشقا مەجبۇر بۇ سىستېما. بۇ يەردە تېرىقچىلىق يوق. ئۇنچىۋالا چوڭ ھېلىقى خىتايلارغا ئوخشاش ياكى ئىرانغا ئوخشاش ۋە ياكى مېزوپوتامىيەدىكى باشقا دۆلەتلەرگە، باشقا مىللەتلەرگە، ھىندىستانغا ئوخشاش بىر دېھقانچىلىق سىستېمىسى بولمىغاندىكىن، بۇلار ھەممىسى دېگۈدەك ئەركىن ھاياتنى ئۆزىگە بىر، ئۆزىنىڭ ھايات سىستېمىسىنى ياشاپ كەلگەن. بۇنداق ئەھۋالدا بويۇنتۇرۇق ئاستىغا ئېلىش دېگەن بىر نەرسە مەۋجۇت ئەمەس. يەنى قاغان بىلەن نورمال بىر ئىنساننىڭ كىيىدىغان كىيىمىدىن تارتىپ، مەسىلەن، خىتايچە مەنبەلەر بۇنى بەك ئېنىق يازغان. قاغان بىلەن نورمال بىر ئادەمنىڭ كىيىدىغان كىيىمىدىن تارتىپ يۈرۈش تۇرۇشىغىچە ئوپمۇ ئوخشايدۇ. بۇنىڭ، قاغاننىڭ بىر ئايرىم سارايلىرى بولمايدۇ. يەنى قاغان بىر ئايرىم يەردە ئولتۇرۇپ، سارايدا ئولتۇرۇپ باشقىلارنى خىزمەتكار قىلىپ، قۇل قىلىپ ئىشلەتمەيدۇ. يەنى بۇ يەردە ھەم قاغانلىق مەركىزىنىڭكى ئىيېرارخىك سىستېمىسىدا بىر قۇللۇق سىستېمىسى يوق. ھەم نورمال ئىقتىسادىي سىستېمىدىمۇ ئىنساننىڭ ھېلىقى ھۆررىيىتىدىن، ئەركىنلىكىدىن مەھرۇم قىلىدىغان بىر قۇل سىستېمىسى يوق. ئۇنداق بولغاندىكىن، بۇ قەدىمكى يۇناننىڭكى مۇشۇ ھېلىقى باراۋەرلىك نېمىسىگە بەك يېقىن كېلىدۇچۇ. بۇ ھېلىقى مونارشى بولغان تەقدىردىمۇ، بۇ مونارشىنىڭكى ھېلىقى ئىمپېرىيۇم دەيدىغان بىر سىستېمىسى بار، ئېكونومىكىنىڭ ئىمپېرىيۇمغا يېقىن كېلىدۇ. بۇ خىتايلارنىڭكى دۆلەت سىستېمىسىغا ياكى ئىراننىڭكى ۋە ياكى باشقا مۇقىم ئولتۇراقلاشقان ھاياتنىڭ سىستېمىسىغا قەتئىي ئوخشىمايدۇ. بۇ ئۇنداق بولغاندىكىن، دۆلەتنىڭكى ئەڭ ئۈست سەۋىيەسىدىن ئەڭ ئاست سەۋىيەسىگىچە بولغان نېمىدە ئىنتايىن دېموكراتىك بىر، ھازىرقى سىستېمىغا سېلىشتۇرغاندا، ھازىر خېلى كۆپ دۆلەتلەردىمۇ دېموكراتىك بىر سىستېما مەۋجۇت. ئەڭ مۇھىمى ئىنساننى قۇل قىلىپ سېتىش يوق مەسىلەن. ئىنساننى ئۇرۇش قىلىپ ئەسىر ئېلىش بار. ئەسىر ئالغان ۋاقتىمىزدا ئۇنى ئەسىر ئېلىپ باشقا قەبىلىلەرگە قېتىۋېتىدۇ بۇنى. ئەمما ئۇ ئىنساننى قۇل قىلىپ ئاپىرىپ بىر بازاردا سېتىپ، بىر ئىنساننى پۇل بىلەن سېتىۋالىدىغان ياكى ساتىدىغان بىر نەرسە مەۋجۇت ئەمەس. مەسىلەن، بۇ دېمەك، يەنى دېمەكچى بولغىنىڭىز شۇ ۋاقتىدىكى قانۇنلار ياكى مەن شۇنداق چۈشەندىم گېپىڭىزنى، شۇ ۋاقتىدىكى قانۇنلار ماۋۇ روملارنىڭكىدەك مۇنداق يېزىپ، مانىڭغا ئەمەل قىلايلى دەپ مۇنداق چىققان ئەمەس، تۈزەپ چىققان ئەمەس، ھېلىقى پراكتىكا قىلىش جەريانىدا بىر نورمغا ئايلىنىپ، يەنى بىر ئەخلاق پىرىنسىپقا ئايلىنىپ كەتكەن. يەنى مەسىلەن، ھازىرقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭمۇ نۇرغۇن قانۇنلىرى ھېلىقى ئۇنى ئېنفورس قىلىدىغان، مەجبۇرلايدىغان كۈچ بولمىغاچقا، ئۇنى دۆلەتلەر پراكتىكا قىلىپ، ھەممە دۆلەت ئەمەل قىلىۋەرگەندە، ئۇ بىر نورمغا، پىرىنسىپقا ئايلىنىپ كېتىدىغۇ. شۇنىڭغا ئوخشاش بولغانمۇ؟ شۇنىڭغا ئوخشايدۇ دېمەكچى. ھە، شۇنداق. بىزنىڭكى ئەينى دەۋردىكى ئاتا-بوۋىلىرىمىز ياكى دۆلەتنىڭكى نېمىسىدە بۇ قانۇن دېگەن سۆزنىڭكى مەنىسى تۆرە دېگەن سۆز بىلەن ئىپادىلەنگەن. يەنى بىر ھېلىقى تۆرە ياكى ئىل، تۆرە ۋە قاغان ئۈچى بىر داۋاملىق بىر يەردە كېلىدۇ. مەسىلەن، يەنە بىر نەرسە، ھەرقانداق بىر قاغاننىڭكى يېڭى بىر تۆرە چىقىرىش ھوقۇقى يوق. يەنى مەسىلەن، مەن بىر قاغان بولدۇم، مېنىڭ قاغانلىقىم مېنىڭ يېڭى بىر تۆرە چىقىرىشىمغا يول بەرمەيدۇ. بۇنىڭغا چوقۇم بۇ تۆرە چىقىرىش ئۈچۈن تويدا ياكى توينىڭ تۆكۈنلىرى، ئىچىدىكى ئەزالىرى ئولتۇرۇپ بۇنى، مەسىلەن، دېيىش كېرەك. مەسىلەن، بۇنىڭ بىر قانچە ئۆرنىكى بار. مەسىلەن، بۇ ئىككىنچى كۆكتۈرك خاقانلىقى دەۋرىدە بىلگە قاغان، دۆلەت قۇرغۇچى خاقان، يەنى دۆلەتنى قۇرغۇچى ئەڭ كۈچلۈك خاقان. بۇددىزمنى دۆلەتنىڭ دىنى قىلىشنى ۋە مۇقىم ئولتۇراق ھايات ئۆتۈشنى تەشەببۇس قىلىدۇچۇ مەجلىستە. ئەمما تۆرە ئۇنىڭغا يول قويمايدۇ ۋە تۆكۈنلەر ئۇنى رەت قىلغانلىقى ئۈچۈن ئۇنى ئۇ يەردە ئۆتەلمەيدۇ، مەسىلەن. ئاندىن يەنە بىرسى، قاغانلار تەختكە ئولتۇرۇپ، دۆلەتنى ياخشى باشقۇرالمىسا ۋە ياكى ئۆزىنىڭ ھوقۇقىدىن پايدىلىنىپ خەلققە قوپال مۇئامىلە قىلسا، يەنى ئەتراپىدىكىلەرگە قوپال مۇئامىلە قىلسا ۋە بىر ئازراق دىكتاتورلۇققا، ئازراق ئوتوكراتىك بىر نېمىگە يۈزلەنگەن ھەممە ھامان توي يىغىلىپ، ئۇ قاغاننى چۈشۈرۈۋېتىدۇ. نەچچە قېتىم بولغۇچۇ بۇ تارىختا. يەنى قاغان مەن ئولتۇرۇۋالدىم، ئەمدى بولمايدۇ ئەمەس. قاغاننىڭ ئوڭ ۋە سول تەرىپىدىكى شۇ ۋەزىرلەر دەيلى، ھازىرقى تىل بويىچە. ئەينى دەۋرنىڭ تىلى بويىچە بولغاندا ئايغۇچى دەيدۇ بۇنى. ئايغۇچىلار بۇنى ئايرىم-ئايرىم شۇ نېمىدە ئولتۇرىدۇ. ئەمدى بىر ھۆكۈمەت سىستېمىسى بار بۇ يەردە. بىر توي بار. توي بۇ دۆلەتنىڭكى ئاساسىي قانۇن چىقىرىش، دۆلەتنىڭكى شۇ ئۈست سەۋىيەدىكى چوڭ قارارلىرىنى قىلىش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ئاندىن ھۆكۈمەت بار. ھۆكۈمەت بولسا دۆلەتنىڭكى باشقا ئىشلىرىنى، باج، ئەسكەر چىقىرىش دېگەندەك دۆلەتنىڭكى يۈرگۈزگۈچى ھەر قايسى تەشكىلاتلىرىنى ماڭدۇرىدىغان بىر ھۆكۈمەتنىڭ رولىنى ئوينايدۇ. بۇنى ئايغۇچىلار، يەنى شۇ مىنىستىرلار دەيلى ھازىرقى دەۋردە. مىنىستىرلىرى دۆلەت ئەڭ ئۇچىغىچە بېرىپ باج توپلاش، مەسىلەن، بۇ باج توپلايدىغان مەمۇرلارنىڭ ئىسمى تۇدۇن. ياكى بولمىسا دۆلەتنىڭكى بىر ئاست سەۋىيەسىدىكى ۋىلايەتنى بىز يابغۇلۇق دەيمىز. ئۇ يابغۇلۇقلارغا بېرىپ، ھەر قايسى يابغۇلۇقلارغا بېرىپ، شۇ يابغۇلۇقلار ئىشلىرىنى يۈرۈتىدىغان خاقاننىڭكى ياكى قاغاننىڭكى بۇيرۇقلىرىنى ئەۋەتىپ، ئۇ بۇيرۇق ئارقىلىق نېمە قىلىدىغان، ئۇنى باشقۇرىدىغان سىستېمىسى بار. يەنى دۆلەتچىلىك ئەنئەنىسى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، بىز ھازىر، مەسىلەن، ھازىرقى زامان بىز شەرقىي تۈركىستانلىقلار تەخمىنەن 250-300 يىلدىن بۇيان دۆلەتچىلىك ئەنئەنىمىزدىن پۈتۈنلەي ئايرىلىپ قالدۇق. ۋە بۇ كۆكتۈرك خاقانلىقىنىڭ دۆلەتچىلىك ئەنئەنىسى ۋە تۆرىسى تا بىزنىڭ ياركەنت خانلىقىنىڭ ئاخىرقى دەۋرىگىچە يېتىپ كېلىگلىك بىزگە. مەسىلەن، بىز ھازىرقى پۈتۈن مۇشۇ خىتايلارنىڭ بىزگە تاشلاپ بەرگەن مۇشۇ نەرسىلەرنى ئايرىپ چىقىرىۋەتسەك بىر يانغا، بىز ھەممىنى ئۇنتۇپ، كۆكتۈرك خانلىقى دەۋرىگە قايتساقمۇ، دۆلەتنىڭ پۈتۈن دۆلەتچىلىك مېخانىزمىسى، سىستېمىسىنى قۇرۇپ چىققىلى بولىدىغان بىر دەرىجىدە مۇكەممەل بىر دۆلەت سىستېمىسىغا ئىگە بىر دۆلەت دېسەك بولىدۇ. يەنى بىز ۋارىسلىق قىلغان لېگاسى بار دېمەكچىغۇ سىز؟ بىز ۋارىسلىق قىلغان لېگاسى بار، يەنى پۈتۈن دۆلەتنىڭكى مېخانىزمىسىدا، مەسىلەن، دۆلەتنى نېمە دەيمىز، پارلامېنتنى نېمە دەيمىز، ئۇ قانداق ئىشلەيدۇ، بۇ قانداق، ئارمىيەنى قانداق ئىشلىتىمىز ۋە ياكى دۆلەتنىڭ ئىچىدىكى، مەسىلەن، ئىقتىسادىي سىستېمىسى قانداق مېڭىشى كېرەك دېگەندەك نەرسىلەرمۇ، مەسىلەن، تۈركىيەدە ھەتتا مۇشۇ ئالەم بوشلۇقىغا ھېلىقى نېمە ئەۋەتىدىغان، راكېتا ئەۋەتىدىغان سىستېما سۆزلەرنىمۇ ئاشۇ كۆكتۈرك خاقانلىقى دەۋرىدىن قالغان مەڭگۈ تاشلارنىڭ ئىچىدىن ئىزدەپ تېپىپ، مەسىلەن، ئۇزاي دېگەن سۆزنىمۇ ئاشۇ مەڭگۈتاشلارنى ئېلىپ چىقىپ ئىشلەتكەن سۆزلەر بارچۇ. شۇنىڭغا ئوخشاش بۇ ئەمەلىيەتتە تارىخىمىزدا بىزنىڭ شەرقىي تۈركىستان تارىخىدا بولسۇن ياكى پۈتۈن تۈرك قەۋملىرىنىڭ تارىخىدا بولسۇن، ئەڭ مۇھىم دۆلەت بۇ دۆلەت ئەسلى. شۇ كۆكتۈرك خاقانلىقى. چۈنكى بۇ يەنە ئىككىنچى بىر مۇھىم تۆرە نېمە دېگەندە، تۈرك دېگەن نام ئەمدى. بۇ تۈرك دېگەن ناممۇ بىر تۆرە بۇچۇ. بۇ ھېلىقى مەن تۈرك دەپ دەۋالغان نەرسە ئەمەس بۇ. بۇ تۈرك دېگەن نامنىمۇ ھەممە ئادەم ئىشلىتەلمەيدۇ. چۈنكى كېيىن قارىساق، تارىخ، ئۇ كۆكتۈرك خاقانلىقىنىڭ كېيىنكى دەۋرىگە قارىساقمۇ، تۈرك دېگەن نام دۆلەت بىلەن تەڭ دېگۈدەك دەرىجىدە بىر ئۇنۋانغا ئايلىنىپ كېتىدۇ. چۈنكى قاراخانلار خانلىقى ئۆزىنى تۈرك دېگەن، مەسىلەن، ئاندىن كېيىن ئۆزىنىڭ سىرتىدىكىلەرنى تۈركمەن دەپ ئاتايدۇ ئۇنىڭدىن كېيىن. ياكى مەسىلەن، مىسىردا دۆلەت بولغان مەملۇكلارمۇ ئۆزىنى تۈرك دەپ ئاتاپ، باشقىلارنى تۈركمەن دېگەن. ياكى ئۇ مېنىڭ ئاستىمدىكىلەر ئۇ دەپ. تۈركلۈك بۇ يەردە دۆلەتنىڭكى، سىز بايام بىر سوئال سورىدىڭىز. تۈرك مەركەزلىك بىر دۆلەت سىستېمىسى دەيلى بۇنى. تۈرك مەركەزلىك بىر دۆلەت سىستېمىسى. خىتايلارنىڭ خىتاي مەركەزلىك بىر دۆلەت سىستېمىسى بار. ھاكىمىيەت پەلسەپىسى ياكى بىزنىڭمۇ كۆكتۈرك خاقانلىقى دەۋرىدىكى ئەھۋاللارغا قارىغىنىمىزدا بۇ تۈرك مەركەزىي دۆلەت ئەنئەنىسى دەسلەپتە باشلىنىپ، قاراخانلار خانلىقى دەۋرىگە كەلگەن ۋاقىتتا بۇ ئەڭ زىرۋىسىنى تېپىغلىق. مەسىلەن، مەھمۇد كاشغەرى دىۋان لۇغەتى تۈركتە سىزغان بىر خەرىتە بار ئۇ. دىۋاننىڭ ئىچىدە چىققان بىر خەرىتىدە كاشغەرنى دۇنيانىڭ مەركىزىگە قويۇپ تۇرۇپ سىزىيدۇ. ۋە مەھمۇد كاشغەرى دەيدۇكى، تۈركلەرنىڭ مەركىزى كاشغەر دەيدۇ. تۈركلەرنىڭ مەركىزى كاشغەر دەپ تۇرۇپ، تۈرك مەركەزىي دۆلەت چۈشەنچىسىنى ئاياغ قويۇپ تۇرۇپ، دۇنيانىڭ مەركىزىگە تۈركنى قويۇپ، دۇنيانىڭ مەركىزىگە يەنە كاشغەرنى قويۇپ تۇرۇپ، ئانا بۇنىڭ ئارقىلىق دۇنياغا ئۆزىنىڭ نېمىسى قىلدى. بۇ موڭغۇللاردىن كېيىن بۇ ئۆزگىرىپ كەتتى. چۈنكى بىزنىڭ تارىخىمىزدا موڭغۇللاردىن كېيىن بۇ ھېلىقى مەشرۇئىيەت ۋە باشقا نەرسە ئۆزگىرىپ كەتتى. ئەمما ئۇنىڭ موڭغۇللارنىڭمۇ دۆلەتچىلىك ئەنئەنىسىنىڭ بىر قىسمى يەنە شۇ كۆكتۈرك خاقانلىقى دەۋرىدىن قالغان نەرسىلەر ئېغىرلىق. پەقەت موڭغۇللارنىڭكى ھېلىقى دىنىي كۆز قاراشلىرى ياكى سىياسىي، ئىجتىمائىي باشقا سىستېمىسى بىزدىن جىق پەرق. مەسىلەن، موڭغۇللاردا قۇللۇق بار، مەسىلەن. موڭغۇللار بىلەن بىز يېقىن ياشايمىز، ئوخشاش جۇغراپىيەدە ياشايمىز، ئەمما موڭغۇللاردا ئورمان خەلقى، موڭغۇللار ئاساسەن ئورماننىڭ ئىچىدە ياشايدۇ ئۇ دەۋرلەردە. ئەمما موڭغۇللاردا رەسمىي قۇللۇق بار، ئادەملەرنى ئېلىپ ساتىدىغان قۇللۇق بار. بىز شۇنچە بىللە ياشاپ تۇرۇپمۇ، مەسىلەن، موڭغۇللار بىلەن بىز بۇ ھېلىقى ئېتنىك جەھەتتىن بىر ئۇرۇق تۇغقانلىق مۇناسىۋىتىمىز يوق. ئەمما تىل جەھەتتىن بەك يېقىنچىلىق بار، ئۇزۇن مۇددەت بىللە ياشاش جەريانىدا. شۇڭا، مەسىلەن، توتېم جەھەتتىنمۇ موڭغۇللار، مەسىلەن، ئىتنى ئۆزى توتېم قىلغان، بىز بولسا تۈركلەر ئاساسەن دېگۈدەك بۆرە نېمىسى. شۇڭا ئىككى يېقىن، ئىككى مىللەت دەپ ئاتاپ تۇرايلى. چۈنكى كۆكتۈرك خاقانلىقى دەۋرىدە مىللەت دېگەن ئۇقۇممۇ پىشىپ يېتىلىپ بولغان. موڭغۇللارنىمۇ ئۆزىنىڭ مىللىتىنىڭكى سىرتىدا تۇتۇقلۇق، مەسىلەن، چۈنكى كۆكتۈركلەر. شۇنداق بولغاندىن كېيىن، ھېلىقى ئەينى دەۋرنىڭ ئۆزىنىڭ پۈتۈن قوشنا دۆلەتلەرگە قارىساقمۇ، باشقا دۆلەتلەردە ھەممىسىدە قۇللۇق بار. مەسىلەن، خىتايلاردىمۇ قۇللۇق بار، كورېيەدىمۇ قۇللۇق بار، ئىراندىمۇ قۇللۇق بار. مەسىلەن، ساسانىيلەر بار ئىراندا، ساسانىيلەردىمۇ قۇللۇق بار. بىزانسقا بارغۇ، بىز ئەلچى ئەۋەتىدۇ بىزانسقا. بىزانستىمۇ قۇللۇق بار. ئەمما بۇلار ھېلىقى بۇ قۇللۇقتىن ياخشى تىجارەتكەن، بۇ ياخشى پۇل كېلىدىكەن. چۈنكى ئىنسان تىجارىتى بەك ئەڭ كۆپ پۇل تاپىدىغان تىجارەت، بۇ تارىختا قۇللۇق تىجارىتىدىكى. ئەمما بۇلار ئولتۇرۇپ، بىزمۇ قۇللۇق تىجارىتى قىلايلى دەپ، ئۇنى ھەرگىز سۆلىشىگە ئەكىرىۋالمىغان مەسىلەن. مۇشۇ يەردە، بۇ جەھەتتىن مۇھىم. مۇشۇ يەردە يەنە بىر سوئال چىقىدۇ. ئەگەر مۇشۇ كۆكتۈرك ئىمپېرىيەسى شۇ ۋاقتىدا ئۆزىنىڭكى قوشنا ئىمپېرىيەلىرى ياكى دۆلەتلىرى بىلەن تاشقى ئىشلار مۇناسىۋەتتە قانداق مۇناسىۋەتتە بولغان ياكى مانداق، مەسىلەن، بىر پىرىنسىپى بولىدىغۇ تاشقى ئىشلار مۇناسىۋىتىدە ھەممە دۆلەتنىڭكى. بەزى دۆلەتلەر قوغدىنىش سۈپىتىدىكى قانۇنلارنى چىقىرىپ، بىز باشقىلار تاجاۋۇز قىلمىغۇچە بىز ھەرگىز تاجاۋۇز قىلمايمىز، بىز بىر تىنچپەرۋەر دۆلەت دەيدۇ. بەزىلىرى بىز بىتەرەپ، ھېچكىمنىڭ ئىشىغا ئارىلاشمايمىز دەيدۇ. مەسىلەن، بەزىلىرى ماۋۇ ھىندىستاندەك non-alignment policy دېگەندەك تەرەپ تۇتمايمىز، ھەممە تەرەپتە تۇرىمىز دەپ مانداق نەرسە چىقىرىدۇ. ئانىڭدىن كېيىن ئۈزلۈكسىز كېڭەيمىچىلىك تۈسىنى ئالغان پىرىنسىپلىرى بولغان دۆلەتلەرمۇ بار. مەسىلەن، خىتاي، ئامېرىكا، ئامېرىكا دېگەن ما يېڭى دۇنيادىكى ھېگېمون سۈپىتىدىكى كېڭەيمىچىلىكنى ئالىدۇ. ئىسرائىل، مەسىلەن، ئۈزلۈكسىز چوڭ ئىسرائىلنى قۇرىمەن دەپ كېڭەيمىچىلىك قىلىۋاتىدۇ. مۇشۇنداق بىر پىرىنسىپلىرى بولىدۇ تاشقى ئىشلاردا. شۇ ۋاقىتتىكى كۆكتۈرك ئىمپېرىيەسىنىڭكى باشقا ئۆزىنىڭ قوشنا دۆلەت ياكى ئىمپېرىيەلەرگە تۇتقان تاشقى ئىشلار پىرىنسىپلىرى قانداق بولغان؟ كۆكتۈرك ئىمپېرىيەسىدە ئاۋۋال ئۆزىنىڭكى كىم ئىكەنلىكىنى بۇلار بىر ئوتتۇرىغا قويغان. بىز كىم ئۇ دېگەننى قويۇپ، ئاندىن كېيىن يات قەۋملەرنىڭ كىم ئىكەنلىكى ياكى قوشنا دۆلەتلەرنىڭ كىم ئىكەنلىكىنى ئاندىن مۇئامىلىنى بۇ يەردە باشلىغان. بۇ يەردە ئومۇمىي جەھەتتىن چوڭ ئىككى جەھەتتىن ئىككىگە بۆلگىلىك بولار. مەسىلەن، بىرسى ئوخشاش تىلدا سۆزلەيدىغانلارنى، مەسىلەن، كۆكتۈركلەر تۈرك تىلىدا سۆزلىشىدىغانلارنى ئۆزۈمنىڭ بودىنى دەپ ئاتىغان. مەسىلەن، ئۇيغۇرلارنىمۇ مېنىڭ بۇ كەنتى ۋوتىنىم دەيدۇ. كەنتى ۋوتىنىم دېگەن مەن ئۆز مىللىتىم دېگەن گەپ. سىرتاربۇشلارغا بارغاندىمۇ ئۇلار مېنىڭ كەنتى ۋوتىنىم دەيدۇ. ئۇمۇ مېنىڭ ئۆز مىللىتىم دېگەن گەپ. ئەمما مەسىلەن، موڭغۇللارنىڭكى، مەسىلەن، جۈەنجۈەنلەرگە بارغاندا ياكى جۈرچەنلەر تەرەپكە بارغاندا بۇلارنى ئۆز ۋوتىنىم دېمەيدۇ. ئەمما بۇ يەردە يەنە باشقا بىر نەرسە. بۇ يەردە ئات مىنىدىغان ۋە ئوق ئاتىدىغان قەۋملەر دەپ مۇنداق ئايرىيدۇ. چۈنكى ئات مىنىدىغانلار ۋە ئوق ئاتىدىغانلارنىڭ ھەممىسىنى بىر سىياسىي توپلۇق دەپ تۇرۇپ، پۈتۈنلەي ھاكىمىيەت ئاستىمدا ئېلىشىم كېرەك دەپ ئويلايدۇ. بۇ بىرسى تۈرك قەۋملىرىنىڭ ئۆزى بىر ئۆز مىللىتىم ۋە ئۆز ئۇلۇسۇم، ئۇلۇسنىڭ ئىچىدە بىر ئۇلۇس. ئەمما بۇنىڭ سىرتىدىكىمۇ ئات مىنىدىغان ۋە ئوق ئاتىدىغانلارنى مەن چوقۇم ھاكىمىيىتىم ئاستىغا ئېلىشىم كېرەك دەيدىغان بىر كېڭەيمىچىلىك نېمىسى بار. چۈنكى بۇ ئات مىنىدىغان ۋە ئوق ئاتىدىغان قەۋملەر كۈچلۈك سىياسىي تەشكىلاتلىنىش كۈچكە ئىگە بولغانلىقى ئۈچۈن بۇ دۆلەتلەرنى چوقۇم ئۆزىنىڭكى ھاكىمىيەت ئاستىغا ئېلىشى ۋە بۇ ھاكىمىيەت ئارقىلىق بۇلارنى باشقۇرۇپ تۇرۇش دۆلەتنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن مۇھىم دەپ ئويلىغان مەسىلە. ئۇنداق بولغاندىكىن شەرق تەرەپ كورېيەگىچە، غەرب تەرەپتە تا ئاۋارلارنى ئالالمايدۇ. ئاۋارلار قېچىپ ياۋروپاغا كېتىدۇ. ياۋروپاغا كەتسىمۇ ئاشۇلارنى ھەم قوغلايدۇ ئارقىدىن بېرىپ، تاكى ئاۋارلار چۈنكى ئۆز تۈرك قەۋملىرىنىڭ ئىچىدىن بىرسى مەسىلەن. شۇڭا ئاۋارلارنى ھەرگىز بوش قويۇۋەتمەيدۇ، چۈنكى ئۆز قەۋمى بولغانلىقى ئۈچۈن. قوغلاپ تا شۇ ھاكىمىيەت ئاستىغا ئالمىغۇچە ئاۋارلارنى ئەڭ كۆپ پەش-پېشىگە چۈشكەنلەر ئاۋارلار مەسىلەن. بىزانسقا خەت يازغاندىمۇ ئاۋارلارنى بىزگە قايتۇرۇپ بېرىڭلار دەيدۇ. ساسانىيلارغا خەت يازغاندىمۇ ئاۋارلار بىلەن ئالاقە قىلماڭلار دەيدۇ. بۇ يەردە بەك مۇھىم بىر نېمە بار. ئاندىن كېيىندىن باشقا دۆلەتلەرنى بۇلار خىتايلارنى بىر ئايرىم بىر يەرگە قويىدۇ. خىتايلارنى بىر دۈشمەن دۆلەت دەپ قارايدۇ كۆكتۈركلەر. ئاندىن كېيىندىن مەسىلەن ئۇزاقتا ئۆز مىللىتىدىن باشقا بىر دۆلەتنىڭ چىقىشىنى خالىمايدۇ. مەسىلەن، ئۆزى بىلەن ئوخشاش تىلدا سۆزلىشىدىغان بىر قەۋمدىن باشقا بىر دۆلەتنىڭ چىقىشىنى خالىمايدۇ. چۈنكى بۇ يەردە دۆلەت دېگەن نەرسىنى ھاكىمىيەت دەيلى ياكى ھاكىمىيەت دېگەن نەرسىنى بىر تەڭرى تەرىپىدىن بېرىلگەن، يەنى شۇ دەۋرنىڭ نېمىسى، كۆك تەڭرى تەرىپىدىن بېرىلگەن بىر نەرسە دەپ قارايدۇ. قۇتسال، يەنى قۇتسال. يالغۇز بىر ئادەمگىلا ئەمەس. پۈتۈن ئاشۇ ئوخشاش تىلدا سۆزلەيدىغان تۈركلەرنىڭ ھەممىسىگە بۇ قۇت، يەنى ھاكىمىيەتنىڭ مەنىسى قۇت دېگەن گەپ. قۇت يالغۇز بىر قاغانغىلا بېرىلمەيدۇ، ئۇلارنىڭ نېمىسى. كىم كۈچلۈك بولسا، بۇ قۇت ئېلىنىدۇچۇ. قۇت ھېلىقى ما خىتايلارنىڭ نېمىسىدەك تەڭرى ماڭا ھېلىقى ھاكىمىيەتنى بەردى دەپ نېمە قىلىدۇ. ھېلىقى تەڭرى ماڭا ھاكىمىيەتنى بەردى، ئەمدى مېنىڭ دەپ بالىدىن بالىغا، ئاتىدىن بالىغا قالمايدۇچۇ بۇ ھاكىمىيەت. خۇددى ما يەھۇدىيلار بىزنى ئاللا، خۇدايىم تاللىغان، بىزگە بەرگەن دېگەندەك. ئۇنداق يوق. بۇنىڭ دەيدۇكى، بىز قۇتنى ئالىمىز دەيدۇ. قۇتنى ئېلىش ئۈچۈن سەن ھاكىمىيەت نېمىسىگە قارشى كۈرەش قىلىشىڭ ۋە بۇنىڭغا لايىق بولۇشۇڭ كېرەك دەپ قارايدۇ، قۇتنى ئېلىش ئۈچۈن. دۆلەت ھاكىمىيىتى قۇت بولغانلىقى ئۈچۈن سىز بىلەن ئوخشاش سىز سۆزلىشىدىغان باشقىلارنىڭمۇ قۇتنى ئېلىش ھەققى بولىدۇ بۇ يەردە. ھەققى بولغاندىكىن بۇ خەتەرلىك بىر نەرسە، سىياسىي جەھەتتىن بۇ چۈشەنچە خەتەرلىك. شۇڭا دۆلەتلەرنىڭ ئۆمرى بەك قىسقا. ئۇ دەۋر دۆلەتلەرنىڭ ئۆمرى بەك قىسقا. شۇڭا باشقا قەۋملەر دەرھاللا ئىسيان قىلىپ، قۇتنى مەن ئالىتىم دەپ، ئىنتايىن جانلىق تۇتۇپ تۇرىدۇ سىياسىي نەرسىلەرنى، ئەمما دۆلەتنىڭ ھاكىمىيىتى ئۇزۇن بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئۆزىنىڭ مىللىتىدىن بولغان، يەنى ئۆز ۋوتىنىنىڭ ئىچىدىكىلەرنى چىڭ تۇتۇپ، بەك چىڭ تۇتىدۇ. دۆلەتتىن ئايرىلىپ چىقىپ كەتمىسۇن باشقا يەرگە دەپ. چۈنكى كۆكتۈرك مەڭگۈ تاشلىرىدا بەك كۆپ تەكىتلىگەن بىر نەرسە بارچۇ. بۇ نېمە دېسىڭىز، ئەي تۈرك مىللىتى، ئەي تۈرك ۋوتىنى، ئىللىك دۆلىتىڭنى ئىلسىز قىلما دەيدۇ. يەنى ئىللىك بولغان، يەنى دۆلەتلىك بولغان قەۋمىڭنى دۆلەتسىز قىلما، قاغانلىق بولغان قەۋمىڭنى، قاغانلىرىڭنى يوق قىلما. سەن يەر يېرىلىپ ئىككى پارچە بولمىسا، ياكى ئاسمان ئۆرۈلۈپ چۈشمىسە بېشىڭغا، سېنىڭ تۆرەڭنى كىم بۇزالايدۇ؟ ھېچكىم سېنىڭ تۆرەڭنى بۇزالمايدۇ. ئەمما سەن بىرلىشىشىڭ كېرەك دەيدۇ. چۈنكى سەن بىرلىشىشىڭ، بىر بولۇشۇڭ كېرەك. چۈنكى يەنە كۆكتۈرك مەڭگۈ تاشلىرىنىڭ بىرسىدە بىر ھېلىقى ئۇرۇقسىراتماق دەپ بىر گەپ ئۇچرايدۇ. بۇ ئۇرۇقسىراتماق دېگەن نەرسىنىڭ ھازىرقى مەنىسى دەل بىلەن ئىرقىي قىرغىنچىلىققا تەڭ كېلىدۇ. بۇ يەردىكى نېمە بۇ ئىرقىي قىرغىنچىلىق؟ خىتايلار بىلەن بەك ئۇزۇن يىل ئۇرۇش بولدى. ئۇرۇش بولغانلىقتا خىتايلار بىر دۈشمەن دۆلەت. ئۇندىن ئۆز قەۋمىدىن باشقا مىللەتلەرنىڭ، ئۆز قەۋمىنىڭ ئىچىدىن باشقىلىرىنىڭ چىقماسلىقى ئۈچۈن، مەسىلەن، ئاقۇنلارنى، ساسانىيلار بىلەن بىرلىشىپ ئاقۇنلارنى يوق قىلىۋېتىدۇ، مەسىلەن، كۆكتۈركلەر. ئاقۇنلار ئاساسەن دېگۈدەك ماۋەرەئۇننەھر، فەرغانە، ماۋەرەئۇننەھر ۋە ئافغانىستان شىمالىي قىسمى، ئۇمۇ بىر تۈرك دۆلىتى، مەسىلەن. ئۆزىدىن بۇرۇن قۇرۇلغان. ئاندىن كېيىن ساسانىيلارنىمۇ بىزانسلار بىلەن بىرلىشىپ، ساسانىيلارنى ئاجىزلىتىۋېتىدۇ، مەسىلەن. ئاساسەن بۇ يەردە پراگماتىست بىر دۆلەت نېمىسى، چۈشەنچىسى بار. ھېلىقى ئىدېئولوگىيەلىك قارىمايدۇ ھېچبىر مەسىلىگە. پراگماتىست قارايدۇ. مەسىلەن، تىجارەتنى خىتايلار چەكلەپ تۇرۇۋالغان بولسا، خىتايلار بىلەن دۈشمەنلىشىدۇ. تىجارەتنى بىزانس چەكلەپ تۇرۇۋالغان بولسا، بىزانس بىلەن دۈشمەنلىشىدۇ. ياكى ئاقۇنلار، مەسىلەن، تىجارەتنى ئىگىلىۋالغان بولسا، ئۇلار بىلەن دۈشمەنلىشىدۇ. ئەگەر تىجارەت بىلەن چاتىقى بولمىسا، مەسىلەن، كۆكتۈركلەر، مەسىلەن، سوغدىلار بىلەن ئىنتايىن ياخشى كۈنلۈك. مەسىلەن، سوغدىلار ھازىر تاجىكلارنىڭ ئەجدادى، مەسىلەن. سوغدىلار بىلەن ئىنتايىن ياخشى تۈگىدى. پۈتۈن تىجارەتنى سوغدىلارغا بېرىغلىق، مەسىلەن، پۈتۈن كارۋان يوللىرىنىڭ تىجارىتىنى بېرىگلىك ۋە دۇنيا تارىخىدا، مەسىلەن، تۈركىستاندا بىزنىڭ ھېلىقى تارىخىمىزدىن ئانداق پەخىرلىنىمىز، مۇنداق پەخىرلىنىمىز دەيدىغان بىر ھېلىقى ھېسسىياتىي بىر گەپتىن زىيادە، ما يەردە بىر مۇھىم نەرسە بار. باشقا قەۋملەر بىلەن بولغان مۇناسىۋىتىمىزدە بىزنىڭكى ئۆزىمىزنىڭ پۈتۈن بىر رايوندا باشقا قەۋملەرگە زۇلۇم قىلغان، باشقا قەۋملەرنى يوق قىلىۋەتكەن ياكى باشقا قەۋملەرنى ھېلىقى ھاكىمىيەت ئاستىمىزغا ئېلىۋېلىپ، بوزەك قىلىپ، ئۇلارنى يوق قىلىۋەتكەن ھېچقانداق بىر تارىخىمىز يوق بىزنىڭكى. ئەڭ كۈچلۈك ۋاقتىمىزدىمۇ شۇنداق، ئەڭ ئاجىز ۋاقتىمىزدىمۇ شۇنداق. يەنى بۇ بىز مانا بۇنىڭدىن مەسىلەن پەخىرلەنسەك بولىدۇ. بىزنىڭ دۆلەتچىلىك ئەنئەنىمىزدە ھېچبىر قەۋمنى ئومۇميۈزلۈك يوق قىلىۋېتىدىغان بىر ھېلىقى ياكى دىنىنى چەكلەيدىغان ياكى بولمىسا ئۇلارنىڭ ياشايدىغان يېرىنى باشقا يەرگە قوغلىۋېتىدىغان بىر تارىخىمىز يوق مەسىلەن بىزنىڭكى. شۇنىڭغا قارىغاندا، بۇ بەك سىز ھازىر گېپىڭىزنى بۆلۈۋەتتىم. يەنى ئادالەت بىزنىڭكى دۆلەت ئەنئەنىمىزدە كۆكتۈرك ئىمپېرىيەسىدىن تارتىپ بىرىنچى ئورۇندا تۇرغان، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ۋەتەنپەرۋەرلىك، ئاباي دېدىڭىز، خەلقىڭنى ۋەتەنسىز قىلما دېگەن نەرسە، مۇشۇنداق بىر لېگاسى شۇ ۋاقتىدىن تارتىپ، بەلكى ئۇنىڭدىن بۇرۇنمۇ بولۇشى مۇمكىن، يېتىپ كەلگەن، يەنى بەك بىرىنچى ئورۇنغا، مۇھىم ئورۇنغا قويۇلىدىغان بىردىنبىر پىرىنسىپلار بولغانىكەن-دە، قارىغاندا. شۇنداق بولسا، شۇنداق، شۇنداق. مەسىلەن، بۇنى، مەسىلەن، خىتايلار نېمە دەيدۇ دېسىڭىز، بۇ كۆكتۈركلەر ياكى تۈركلەر بەك ئەخمەق، بەك دۇرۇس ئادەملەر بۇلار دەپ زاڭلىق قىلىدۇ. ھە، شۇ، مەن شۇنى سورىماقچىدىم. شۇ، مەسىلەن، مۇشۇنداق ۋەتەنپەرۋەرلىك، باتۇرلۇق دېگەن ئاشۇ ۋاقتىدىكى بىزنىڭكى پىرىنسىپلىرىمىزدا قانداق ئورۇن ئالغان قانۇنلاردا؟ چۈنكى بىزنىڭ تۈركلەردە، بىز تۈرك قەۋملىرىدە ئەمدى ھەممە دۆلەت شۇنداق، ئۇ قەھرىمانلارغا مۇكاپات بېرىش ئارقىلىق، خائىنلارغا جازا بېرىش ئارقىلىق دۆلەت سىستېمىسى بىر ۋەتەنپەرۋەرلىكنى قوغدايدۇ، خائىنلىقنى چەكلەيدۇ، شۇنداقمۇ؟ ئەمما مىللىي خاراكتېردا بىر خەلقنىڭ تۇغما بىر مىللىي خاراكتېرىدە تۈرك قەبىلىلىرىدە باتۇرلۇقنى ھېچقاچان ھېلىقى نامەردلىك بىلەن ئارىلاشتۇرمايدۇ. چۈنكى نامەردلىكنى، باتۇرلۇق، ۋەتەنپەرۋەرلىك قىلىش ئۈچۈن ھەرقانداق پەسكەش ئىشنى قىلىدىغان ئۇنداق خۇي يوق. ئادالەتتە تۇرىدۇ، شۇنداقمۇ؟ ئادىللىقتا. ئەمما خىتايلار ۋەتەنپەرۋەرلىك قىلدىم دەپ، ۋەتەنپەرۋەر بولۇش ئۈچۈن ۋەتەنپەرۋەرلىكىگە ھەرقانداق پەسكەش ئىشنى قىلىدۇ، شۇنداقمۇ؟ ئىنساننىڭ كۆڭلىگە، ئىنسان قىلالمايدىغان ئەڭ پەسكەش، ئىنسانىيەتكە خىلاپ، مەسىلەن، ئاشۇنداق پەسكەش ئىشنىڭ، مەينەت ئىشنىڭ ھەرقاندىقىنى قىلىدۇ ھەم بۇنى ۋەتەنپەرۋەرلىك دەپ ئويلايدۇ، شۇنداقمۇ؟ بىزنىڭكى مۇشۇ يەردە پەرقلىنىمىز. مۇشۇ پەرق سىزچە قانداق ئامىللار تەسىر كۆرسىتىپ، نېمە ئۈچۈن تۈرك خەلقى ھېلىقى ۋەتەنپەرۋەرلىك دەپلا پۈتۈن پەسكەش ئىشنى قىلمايدىغان، مەردلىكنى، ئۇنداق پەسكەشلىكنى قىلمايدىغان، ۋەتەنپەرۋەرلىك بىلەن مەردلىكنىڭ مۇناسىۋىتىنى ياخشى بىر تەرەپ قىلالايدىغان، ھەتتا، مەسىلەن، بايا دېدىڭىز سىز، خىتاي، ۋاي، بۇ خەق دۆت دەپ ئويلايدۇ دەپ. ئۇتتۇرۇۋېتىدىغان، يەنى زىيان تارتىدىغان ئىش بولسىمۇ، پەسكەشلىك، نامەردلىكنى قىلمايدىغان، ئادىل، مۇنداق بىر مەرد خاراكتېرنى قانداق قىلىپ ئاشۇنداق يېتىشتۈرگەن؟ چۈنكى بايامۇ دېدىڭىز، ئەتراپىدىكى پۈتۈن دۆلەتلەر قۇللۇق قىلغان، ئەمما تۈرك قەۋملىرى قىلمىغان دەپ، قۇللۇق تۈزۈمىنى ئىشلەتمىگەن دەپ. ئاندىن كېيىن زۇلۇمنىمۇ قىلمىغان باشقا خەلقلەرگە، شۇنداق چوڭ ئىمپېرىيە تۇرۇپ، نۇرغۇن خەلقنى تۈركلەشتۈرۈۋەتكەن، لېكىن ھېچقايسىغا ئۇنداق بىر ئېغىر زۇلۇمدا بولمىغان دەپ. مۇشۇنداق مىللىي خاراكتېرنى بۇلار، مەسىلەن، ھازىر ما سپېسىفىك، ما ئىنچىكە مۇشۇ تېمىنىڭ ئۆزىگە كىرسەك، مۇشۇ ۋەتەنپەرۋەرلىك توغرىسىدىكى نامەردلىك، ئادىللىق، مۇشۇنداق ئەتراپىدىكى خىتاي ياكى باشقا ھېلىقى دۆلەتلەرگە ئوخشىمايدىغان، يەنى ئىمپېرىيە مىللەتلىرىنىڭ خاراكتېرىگە ئوخشىمايدىغان مۇشۇنداق بىر مىللىي خاراكتېرنىڭ يېتىلىشىگە نېمە سەۋەب بولغاندۇ سىزچە؟ قانداق بىر ئامىللار باردۇ؟ بۇ، مەنچە بۇنى مەن مۇنداق قارايمەن. چۈنكى بۇ ئاساسلىق بۇنىڭ ھېچبىر تاللاش ئەمەسچۇ مەنچە. ھېلىقى بىز ئېسىل مىللەت بولايلى، بىز ھېلىقى مۇشۇنداق خاراكتېرىمىز نوچى بولسۇن، بىز مۇنداق يالغانچىلىق قىلمايلى دەپ بىر ئولتۇرۇپ تويدا دېيىشكەن. يا، ئەلۋەتتە، تەبىئىي شۇ جەرياندا، مەسىلەن، نېمىلەر تەسىر قىلغان دېمەكچى. جەريان، بۇ تەبىئىي جەرياندا شەكىللەندۈرگەن بىر تارىخىي جەريان بىلەن ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي سىستېما بار بۇ يەردە. بۇ نېمە دېسىڭىز، بۇ يەردىكى خەلقنىڭكى ھاياتلىق قېلىشى ئۈچۈن، بۇ يەردە ياشايدىغان قەۋملەرنىڭ ھاياتلىق قېلىشى ئۈچۈن بىر-بىرى بىلەن توغرا بىر مۇناسىۋەتتە، بىر-بىرى بىلەن ھېلىقى ئادىل مۇناسىۋەتتە بولۇشى كېرەك. بۇ يەردە ياشايدىغانلار بىر-بىرىگە ياردەم ئىچىدە بولۇشى كېرەك، بىر-بىرىگە ئىشىنىشى كېرەك. چۈنكى بۇ جۇغراپىيە خەتەرلىك جۇغراپىيە. ھېلىقى تاكى ئاشۇ موڭغۇلىيە ئوتتۇرىسىدا ھېسابلىسىڭىز، تا شەرقىي تۈركىستان قوشۇلۇپ، ماۋارائۇننەھردىن تارتىپ قارا دېڭىزنىڭ شىمالىغىچە بولغان بۇ جۇغراپىيە بەك خەتەرلىك. ئەگەر سىز ئۆز قەۋمىڭىز، قېرىنداشلىرىڭىز بىلەن ياكى شۇ بىر ئۇلۇسنىڭ ئىچىدە بولسىڭىز، شۇ ئۇلۇس بىلەن بىللە قول-قول تۇتۇپ ھەمكارلىشىپ ياشىمىسىڭىز، سىزنى باشقىلار كېلىپ يەيدۇ شۇ بۇ يەردە. بۇ يەردە ئۇنداق نېمە يوق. بۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەرلەر بىلەن ئاياللارنىڭ ھوقۇقىدىن تۇتۇڭ، قاغان بىلەن خەلقنىڭ ھوقۇقى، ھەتتا دۆلەت بىلەن خەلقنىڭ ھوقۇقىمۇ ئۆزئارا مۇناسىۋىتىمۇ ئىنتايىن ئېنىق بەلگىلىۋېتىلگەن شۇ بۇ يەردە. نېمىگە ئاساسەن تايىنىدۇ دېسىڭىز، بۇ ئاساسەن دۈرۈستلۈك، ئادالەت ۋە ئەركىنلىك ئۈستىگە قۇرۇلغۇلۇق. بۇنداق بولغاندىن كېيىن بۇ، ھېلىقى بۇ سىستېمىدا سىز باشقىلارنى قاراڭ. بۇ ھېلىقى بىر يەردە مۇقىم ئولتۇراقلىشىپ ياشىمىغاندىكىن باشقىلارنى ئۆزىڭىزگە باغلاپ تۇرۇشىڭىز ئۈچۈن بۇلارنى بىر مەنىۋى جەھەتتىن باغلاپ تۇرالىشىڭىز كېرەك. بۇلارنى بېسىپ ئولتۇرالمايسىز-دە، ئۇ چېدىرنى ئېلىپ كېتىدۇ، مەسىلەن. بىر ئۇرۇق، مەسىلەن، بىر دۆلەتتىن مەمنۇن بولمىسا، يا ئۇ دۆلەتكە قارشى ئۇرۇشىدۇ، ياكى بولمىسا چېدىرنى يۈدۈپ دۈمبىسىگە ئېلىپ، ھارۋىسى بىلەن كېتىدۇ باشقا يەرگە. شۇڭا سىز ھېلىقى ئىللىك قالغان ئىلسىز قالىسىز، بودۇنلۇق قالغان بودۇنسىز قالىسىز. بۇنداق بولغاندا قانداق بولۇش كېرەك دېگەندە، بۇلار سەمىمىي بولۇش كېرەك بىر-بىرىگە قارشى. بىر-بىرىگە قارشى مەسئۇلىيەتچان بولۇش كېرەك. بىر-بىرىگە قارشى ئىنتايىن كۈچلۈك مەسئۇلىيەت تۇيغۇسىدا ھەرىكەت قىلىش كېرەك. بۇنداق بولغاندىكىن بۇلارنىڭ ھاكىمىيەت سىستېمىسىدىمۇ ئوخشاش نەرسە، ئاشۇ سوتسىيولوگىيەلىك ھېلىقى ئاساستىن چىققان نەرسە بولغاندىكىن، بۇلار ھەم ئۆزلىرىگە قارىتا، ھەم باشقا دۈشمەن قەۋملەرگە قارىتا، مەسىلەن، ئۇرۇشتا ئەسكىرىي ئىستراتېگىيە قوللىنىدۇ، مەسىلەن. ئەمما دىپلوماتىيەدە ياكى باشقا نەرسىلەردە بولسا، خىتايلارغا ئوخشاش ئۇنىڭ ئورنىغا بۇنى سېلىپ، بۇنىڭ ئورنىغا ئۇنى سېلىپ، ھېلىقى ئىنترىگا قۇرۇپ، ھېلىقى بىر-بىرىگە قۇلۇقشۇملۇق قىلمايدۇ. قىلتاق قۇرۇپ، ئۇنى نېمە قىلىدىغان ئۇنداق بىر سىستېمىسى يوق. ھەتتا بۇ سىستېما تاكى بىز ئىران بىلەن ئۇچراشقاندىن كېيىن، مۇشۇ سەلچۇق ئىمپېرىيىسى قۇرۇلۇپ يىقىلغۇچە بولغان دەۋرگىچە يوقچۇ بۇ ھېلىقى ئىستىخبارات قۇرۇپ، ئۇ ئىستىخباراتنى كەينىگە ئۆتۈۋېلىپ، ئۇنى ئۇنىڭغا بۇنى چۈشۈرۈپ، بۇنى ئۇنىڭغا چۈشۈرۈپ، ئانداق ئالداپ سىيپاپ يوق قىلىۋاتىدىغان نەرسە يوق. ئەمما تۇزاق قۇرۇش ئەسكىرىي جەھەتتە تۇزاق قۇرۇلىدۇ. كاللا ئىشلىتىلىدۇ ئەلۋەتتە ئەسكىرىي جەھەتتە. ئەمما ھېلىقى باشقىلارنىڭكى ھېلىقى دۇرۇس بولمىغان ھېلىقى ئۇسۇللارنى قوللىنىپ ئۇنداق قىلىدىغان بىر نەرسە يوق. بۇ شۇڭا ھەم ئىرانلىقلارمۇ، ھەم نېمىلەرمۇ نېمە دەيدۇ، بۇ تۈركلەر ئىنتايىن دۇرۇس ئادەملەر دەيدۇچۇ. ئىنتايىن دۇرۇس ئادەملەر. بۇلار يالغان گەپ قىلمايدۇ. خەلقنىڭ ئىچىدە يالغان گەپ قىلىش جازا، مەسىلەن. بۇ يالغان سۆزلەش بىر ئەڭ چوڭ جازاچۇ. بۇ ئەڭ چوڭ ئەخلاقسىزلىقنىڭ بىرسى يالغان سۆزلەش، مەسىلەن. ھېلىقى مانداقلا سۆزلەپ قالمايدۇ ھېچكىم بىر نەرسىنى. ئادەملەر ئىنتايىن دۇرۇس، بىر-بىرىگە بولغان ئىشەنچى ئىنتايىن كۈچلۈك. ئۇنداق بولغاندىكىن مىللەتنىڭكى بىر-بىرىگە بولغان ئىشەنچ ۋە تۇيغۇسى كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە مىللىي تۇيغۇ، ھېس تۇيغۇ، ھاكىمىيەت نېمىسى كۈچلۈك. شۇڭا مەسىلەن، سوغدىلارمۇ ئۇ قەدەر باغلانغانكى تۈركلەرگە مەسىلەن. خىتايلار سوغدى قەۋملىرىدىن بىر 6000، 7000 ئادەم بىر يەرگە قامىۋالدىچۇ، قويۇپ بەرمەي بۇ تۈركلەر بىلەن. شۇلارنى بېرىپ قۇتۇلدۇرۇپ كېلىدۇ مەسىلەن، شۇ بېرىپ. تۈرك ئەسكەرلىرى بېرىپ، مەسىلەن، كۆك تۈرك ئەسكەرلىرى بېرىپ، ئاشۇ سوغدىلارنى بېرىپ قۇتۇلدۇرۇپ كېلىدۇ، خىتايلار ئۇلارنى ئۆلتۈرۈۋېتىدۇ، بارغۇچە بولغانلىقتا. سوغدىلار بىلەن تۈركلەر بەك يېقىنكەن. پۈتۈن ھىيلە-نەيرەڭنى بۇ تۈركلەر سوغدىلاردىن ئۆگىنىدۇ دەپ. چۈنكى سوغدىلار مۇقىم ياشايدىغان قەۋم ئەمەسمۇ؟ ماۋەرەئۇننەھىردە. خىتايچە مەسىلەن، جوۋشۇدا چىقىدىغۇ دەيمەن. بۇ تۈركلەر ئىنتايىن دۇرۇس، سەمىمىي ئادەملەر، لېكىن بۇلارنى بۇ سوغدىلار تولا ھىيلە-نەيرەڭ ئۆگىتىپ بۇلارغا، بىزگە قارشى بەك چوڭ زەپەرلەرنى قازىنىپ كەتتى. شۇڭا سوغدىلارنى ئۆلتۈرۈۋەتسەك، تۈركلەر ئەقىلدىن ئايرىلىپ قالىدۇ. ئۇنداق بولغان سوغدىلارنى ئۆلتۈرۈۋەتكەندە، سوغدىلارنى ئۆلتۈرۈپ، ھەقىقەتەن سوغدىلارنى ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن، تۈركلەرنىڭكى خىتايلارنىڭكى ھېلىقى ھىيلە-نەيرەڭلىرىگە قارىتا نېمىسى تېزلىشىپ كېتىدۇ، مەغلۇبىيىتى تېزلىشىپ كېتىدۇ دېگەن گەپ. ئۇنداقسا شۇ چاغدا مۇشۇ تۈركلەر شۇنداق ئادىل ھاكىمىيەتتە ئادىللىقنى بىرىنچى ئورۇنغا قويىدىغان ياكى ئۈستۈن ئورۇنغا قويىدىغان، خەققە ئادالەتسىزلىك، نامەردلىك قىلمايدىغان ئاشۇنداق بىر قەۋم، ئاشۇنداق بىر خەلق دېدۇق. شۇ چاغدا ئۇنداقسا قانۇن ئالدىدا ھەممە ئادەم باراۋەر دېگەن بىر كونسېپت قانۇن شەكلىدە ئىجرا قىلىنامتى ياكى مۇشۇنداق بىر باشتىمۇ مۇشۇ نېمىنى قالغاننىڭكى ھوقۇقى توغرىسىدا سۆزلىگەن ۋاقتىڭىزدا سورىدىم بۇ سوئالنى. قانۇن ئالدىدا ھەممە ئادەم باراۋەرمىدى شۇ چاغدا دەپ. مۇشۇنداق بىر كونسېپت قانۇن شەكلىدە ئىجرا قىلىنامتى ۋە ياكى خەلقنىڭ ياكى بۇ بىر مۇشۇنداق بايا سىز دېگەندەك پراكتىس قىلىنىپ، يەنى بىر پرىنسىپ شەكلىدىمىدى بۇ؟ مېنىڭ بىلىشىمچە، كۆكتۈرك خاقانلىقى دەۋرىگە كەلگەندە بۇ ئاللىقاچان پرىنسىپقا ئايلىنىپ، قانۇنلىشىپ، تۆرىگە ئايلىنىپ بولغۇلۇق. بۇ ھونلارنىڭ دەۋرىدىن باشلاپ تاكى مۇشۇ كۆكتۈرك دەۋرىگىچە بولغان دەۋردە بۇ ئاساسەن دېگۈدەك كونسېپتقا ئايلىنىپ، بۇ پرىنسىپال جەھەتتىن قوبۇل قىلىنىدىغان ۋە دۆلەتنىڭمۇ ئۆزىنىڭ، مەسىلەن، ياكى ئىراننىڭ ياكى خىتايغا ئوخشاش مەخسۇس ھېلىقى يازمىچە قالدۇرۇپ قويغان بىر قانۇن ماددىسى بولمىسىمۇ، بۇلارنىڭ قايسى ھېلىقى جىنايەتنىڭكى قايسى جازانى بېرىدىغانلىقى بۇ ئېنىقچۇ، بۇ دۆلەتنىڭ سىستېمىسى ئېنىق. مەسىلەن، ئوغرىلىق، مەسىلەن، ئۇنىڭ ئېنىق جازاسى بار. مەسىلەن، قىزلارنى ئالداپ توي قىلماسلىقى، قىزلار بىلەن ئاۋۋال ئۇچرىشىپ ياكى ئۇلارنى بىلەن بىر مەزگىل بىللە بولۇپ، كېيىن ئۇ قىزنى ئالماسلىقنىڭ جازاسى بار، مەسىلەن. بۇ ھونلارنىڭ دەۋرىدىمۇ بار، بۇ مەسىلە ئوخشاش. مەسىلەن، ئائىلىسى بار ئەر-ئاياللارنىڭكى باشقا بىر ھېلىقى كىشىلەر بىلەن مۇناسىۋەت قىلىشى، ئۇمۇ بىر چوڭ جازا، مەسىلەن. بەك ئېغىر جازاچۇ بۇ، مەسىلەن. مەسىلەن، بۇ دۆلەتنىڭكى قانۇنىدا، مەسىلەن، زىنا دەپ ئاتايلى بۇنى ھازىرقى نېمىچە. زىنا قىلىش، مەسىلەن، ئۆلۈم جازاسى، مەسىلەن، بۇنىڭ. بۇ ھېلىقى تۆت شاھىت مەسىلىسىمۇ يوقچۇ ئۇنىڭدا، مەسىلەن. ئۆلۈم بىر ئادەم كۆرگەن بولسا ياكى ئۇ توپلۇم جەھەتتە قوبۇل قىلىنىپ، ئۇلار ئېتىراپ قىلسۇن، قىلمىسۇن، ئەگەر بۇ بىلىنگەن بولسا، ئۇنىڭ ئەلۋەتتە ئۆزىنىڭ نېمىسى بار. ئەمما ئىنتايىن ئادالەتلىك بىر شەكىلدە بولىدۇ. بۇ ھېلىقى قارا چاپلاپلا، پالانى قارا چاپلاپ تەكشۈرىدۇ بۇنى. بۇيرۇقلار بېرىپ تەكشۈرىدۇ. ھەممىنى تەكشۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن تۆت شاھىت ئەمەس بۇ يەردىكى، تۆت شاھىت بۇنداق ئېنىق نېمىسى يوق. ئەگەر بۇيرۇقلار بېرىپ، مەسىلەن، ئۇنى ئېنىق تۇتۇپ، ئەگەر بۇنىڭ ھۆكۈم بەرگەن بولسا، ھۆكۈمدىن كېيىن بۇ ئۆلتۈرۈلىدۇ، مەسىلەن. ئاندىن كېيىن، مەسىلەن، تا مۇشۇ نىكاھتىن تارتىپ، مەسىلەن، بىز ھازىر تىلىمىزدا ئاشۇ كۆكتۈركلەردىن قالغان بىر سۆزنى ئىشلىتىمىز. بۇنى ئاياللارغا بەكرەك ئىشلىتىمىز، ئاياللارنى ئەرگە تەگدى دەپ ئىشلىتىمىز، مەسىلەن، شۇنداقمۇ؟ ئەمما بۇ نېمىلەردىن كېلىدۇ دېسىڭىز، كۆكتۈرك دەۋرىدە ئەرگە تەگمەك دېگەن گەپنىڭ مەنىسى شۇ. ئەمەلىيەتتە ئەرمۇ ئايالغا تېگىدۇچۇ، ئەرمۇ ئايالغا تېگىدۇ، ئايالمۇ ئەرگە تېگىدۇ. بۇ نېمە دېسىڭىز، قىز بىر ئاتنىڭ ئۈستىگە مىندۈرۈلۈپ، ئوغۇل بىر ئاتنىڭ ئۈستىگە مىندۈرۈلۈپ، ئاتنىڭ ئىككى بېشى بىر-بىرىگە تەگدۈرۈلىدۇچۇ مانداق. ئۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نىكاھ ئەمەلگە ئاشقان بولىدۇ. ئاتنىڭ ئۈستىدە تۇرۇپ بۇ نىكاھ ئەمەل. بۇ شۇ دەۋردە تەگدى دەپ قىلىنغان. ئەمدى بۇ، ئۇنىڭدىن باشقا يەنە مەسىلەن، دۆلەتكە ئاسىيلىق قىلىش، مەسىلەن، دۆلەتنىڭكى نېمىسىگە ئاسىيلىق قىلىپ، خائىنلىق قىلىش، مەسىلەن. بۇمۇ ئەڭ چوڭ جىنايەت، ئۆلۈم، مەسىلەن. كۆپىنچە ئېغىر جىنايەتلەرنىڭكى جازاسى ئۆلۈم. ئۇزۇن مۇددەت مۇنداق ھېلىقى تۈرمىگە سولايدىغان ھېلىقى جازالار ئاساسەن يوق. بۇ تۈرمىنىڭ ئورنىغا ئاساسەن دېگۈدەك ئېغىر ماددىي جازالار بېرىلىدۇ. مەسىلەن، توققۇز، ھېلىقى بىر جازانىڭ، مەسىلەن، بىر قوينى ئوغرىلىۋالغان بولسا، ئۇنىڭغا توققۇزنى كۆپەيتىپ، توققۇز قوي بېرىش. ھېلىقى توققۇز يەردە توققۇز، 81 دەيدىغان بىر قانۇنلىرىمىز بارچۇ بىزنىڭكى شۇ دەۋردىن قالغان. مەسىلەن، بۇ كۆكتۈركلەردىن كېيىن قاراخانلار خانلىقى دەۋرىدىمۇ ئىشلەتكەن. بۇ ئىقتىسادىي سىستېما جەھەتتىنمۇ، مەسىلەن، بىر ئاتنى ئوغرىلىۋالغاننىڭ جازاسى ئۆلۈم، مەسىلەن، ئات بەك مۇھىم نەرسە. شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ئىنسان ئۆلتۈرۈش، ئۇ ئېنىقلا ئۆلۈم، مەسىلەن، ئىنساننى ئۆلتۈرۈش. دۆلەتنىڭ ماللىرىنى بۇلىۋېلىش ياكى يەۋېلىش ئۆلۈم. مەسىلەن، ھەرقانداق بىرسى بىر جىنايەت ئۆتكۈزگەن بولسا ياكى زورلۇق، زوراۋانلىق قىلالمايدۇ. مەسىلەن، زورلۇق، زوراۋانلىق دېگەن بىر نەرسە يوق. مەسىلەن، بىز ھوقۇقىدىن پايدىلىنىپ، قاغان بولسۇن يا قاغاننىڭ ئۇرۇق تۇغقانلىرى بولسۇن، نېمە بولسۇن بولسۇن، ھېلىقى مەن كىمنىڭ بالىسى بىلەمسەن دەيدىغان گەپ يوقچۇ ئۇ يەردە، ياكى مەن كىمنىڭ ئۇكىسى بىلەمسەن دەيدىغان گەپ يوق. كىم بولسۇن بولسۇن، بۇ يەردە ھېلىقى ھەممە ئادەم باراۋەر. يەنى قانۇن ئالدىدا باراۋەر ھەممىسى. قانۇن ئالدىدا ھەممە ئادەم باراۋەر. بۇنى ئېنىق دېيىشكە بولىدۇ ئەمدى. ھېلىقى ئىيېرارخىيەدە ئانداق ھېلىقى نېمە يوق. ئۇنىڭدىن كېيىن مەن يەنە دېمەكچى مۇشۇ يەردە، بۇ ھېلىقى ئادالەت بىرىنچى ئورۇنغا قويۇلدى دېدۇق، قانۇن ئالدىدا ھەممە ئادەم باراۋەركەن دېدۇق شۇ ۋاقتىدا. ئۇنداق بولسا بۇ قانۇنلاردا جىنايىتى ئىسپاتلانمىغۇچە گۇناھسىز دېگەندەك بىر بۇ كونسېپتمۇ بارمىدى؟ مەسىلەن، ماۋۇ ھازىرقى غەرب دۆلەتلىرىدە بارغۇ بۇ كونسېپت. مەسىلەن، جىنايەت ئىسپاتلانمىغۇچە ھەرقانداق ئادەم گۇناھسىز. يەنى بىر نەرسىنى تېپىپ چىقسىمۇ، شۇ قاچان سوت ئېچىپ، قارار بېرىلىپ، ئىسپاتلىنىپ، ئۇنىڭغا تامغا بېسىلمىغۇچە ئۇ ئادەمنى ھېچكىمنىڭ جىنايەتچى دەيدىغان ھوقۇقى يوق، ئاشتاغۇ. شۇ ۋاقتىدىكى شۇ كۆكتۈرك ئىمپېرىيەسىدىمۇ مۇشۇنداق بىر ئىش بارمىدى ياكى گۇمان بىلەن تۇتۇلغان ۋاقتىدىمۇ گۇناھكار دەپ قارىلامتى؟ مەسىلەن، ئۇنىڭ توغرۇلۇق مەخسۇس بىر داۋا، بىر نېمە ئۆرنىكى يوق دەڭ، مەسىلەن، چۈنكى يازما مەنبەلەر بىلەن قالدۇرۇپ قويمىغان بولغانلىقى ئۈچۈن، بىز بۇنى بىرمۇ بىر ئۆرنەكلەر بىلەن دېيىشىمىز كېرەك. بۇ يەردە ئاساسلىق نېمە دېسىڭىز، بۇ يەردە قانۇن ئىجرا قىلىشتىكى ئادالەتنىڭكى تارازىسى ھەقىقەتەن بەك كەسكىن. بۇ يەردە يەنە شۇ دەۋرلەرنىڭ ئىچىدە، مەسىلەن، ئەلۋەتتە، بۇنى چوقۇم 100% مۇكەممەل، ھېلىقى شۋېتسارىيەنىڭ ياكى نېمىنىڭ قانۇنىنى مۇنۇچە دەپ، ھېلىقى نېمە قىلغىلى بولمايدۇ، ئەلۋەتتە. ئەلۋەتتە، ئۇنىڭ شۇ دەۋرنىڭ ئۆزىنىڭكى مەلۇم يوچۇقلىرى بولۇشى كېرەك. ئەمدى ئۇ ئۇنچىۋالا مۇكەممەل، ھېلىقى بىز ھەممىنىڭ ئۈستىگە قويۇۋالغىلى بولمايدۇ، بىر نەرسە. ئەمدى مەسۇمىيەت ھېلىقى نېمىسى دەيلى، مەسۇمىيەت خاراكتېرى دەيلى، ئۇنى، ئۇ بەك مۇھىم دەپ قارايمەن مەن. مەسىلەن، ئۇ بولمىسا، مەسىلەن، بۇ ھېلىقى نېمىنى، بىر جىنايەتنى نېمە قىلغان ۋاقتىدا، مەسىلەن، قىسقا تۇتىدۇچۇ، ھېلىقى ئادەملەر خاتا جازالىنىۋاتقان بولسۇن دەپ، بەزى مەنبەلەردە دېيىشىچە، ئادەملەرنى خاتا ھېلىقى نېمە قىلىپ قالسا، مەسىلەن، ئويلاڭ، مەسىلەن، باشقا بىر دۆلەتنىڭ جاسۇسلىرى كەلسىمۇ، ئۇنى تۈرمىگە سولىۋالمايدۇ. مەسىلەن، جاسۇس ئىكەنلىكىنى بىلسىمۇ، بەك ئېغىر بىر نېمىسى بولمىسا، بىر مەزگىل تۇتۇپ قويۇپ بېرىدۇچۇ ئۇنى. مەسىلەن، دېمەك، يەنى ئىسپات تېپىلمىغۇچە گۇناھسىز دەپ قارايدۇ، يەنى ئىسپات چوقۇم جازالىۋالايلى دەيدىغان بىر نەرسە يوق ئۇ نېمىدە. چوقۇم جازا ئاساس ئەمەس، مېنىڭ نېمەمدە، يەنى. جازا ئاساس ئەمەس. ئەمدى ئانىڭغا ئوخشاش ھېلىقى توپلۇمنىڭ، بىر مىللەتنىڭ خاراكتېرىگە بەك نېمە قىلغان، تۆرىنىڭ قىزىل سىزىقلىرىغا تەگمىسە، مەسىلەن، قىزلارنى ئالداش، ئائىلىسىنى بۇزۇش دېگەندەك مۇنداق قىزىل نەرسىلەرگە قىزىل سىزىق تېگىپ، دۆلەتنىڭكى ئاساس نېمىسىگە تەگمىسە، قالغان نەرسىلەردە ئىقتىسادىي جازا ئۇ بەك ئېنىق. لېكىن بىر قوي بولسا 10 قوي، ئۇ بۇ دېگەندەك نەرسىلەر بەك ئېنىق. لېكىن باشقا جەھەتتىن ئۇنداق ھېلىقى سىياسىي جىنايەت دەپ بىر نەرسىنىڭ بارلىقى مۇمكىن ئەمەس. مەسىلەن، سىياسىي بىر، ماڭا قارشى كەلدىڭ سەن. سېنىڭ كاللاڭدا مۇنداق مەسىلە بار دەپ، خىتايغا ئوخشاش كاللاڭدا مەسىلە بار دەيدىغان نەرسە يوق، مەسىلەن، ئۇ يەردە. لېكىن ئەگەر سىز ئۇ ھاكىمىيەتكە قارشى كۈرەش قىلىپ، نېمە قىلسىڭىز، ئەلۋەتتە جەڭ مەيدانىدا ئۆلتۈرىسىز، ئۇنىڭ مەسىلە يوق، يېڭىلىپ قالسا. ئەمما مەسىلەن، يېڭىلىپ قالغاندىن كېيىن توختا، سەن ماڭا يېڭىلىپ قالدىڭ، ئەمدى تەسلىم بولدۇڭ، سېنى مەن جازالايمەن دەيدىغان نەرسە يوق. يېڭىلىپ قالدى، تەسلىم بولدى، ئىش تۈگىدى، كەچۈرۈۋېتىش كېرەك بۇ يەردىچۇ. ھېلىقى غۇمساقلاپ دۆلەتنىڭ نېمىسىدە ماڭا قارشى ماۋۇ ھاكىمىيەت كېلىدىكەن دەپ ئۇنىڭغا نېمە قىلىۋېرىش، ئۇنداق نېمىسى يوق. چۈنكى توي بۇنىڭغا يول قويمايدۇ، مەسىلەن، تۆرە بۇنىڭغا يول قويمايدۇ. يا، ھەقىقەتەن بەك چوڭ دېموكراتىيە باركەن ئۇندا. ئۆز ۋاقتىدا ئامېرىكىلىقلار ماۋۇ ئەنگلىيەنىڭ ئەسكەرلىرىنى كەچۈرۈۋەتكەندەك بوستوندىكى سوتتىچۇ. شۇنداقمۇ؟ جان مەسىلەن، جاڭ چيەن، مەسىلەن، ئۇ تا كۆكتۈركلەر دەۋرىدە پىشىپ يېتىلدىغۇ بۇ نەرسە. جاڭ چيەن، مەسىلەن، خىتاينىڭكى جاسۇسى، ھونلارنىڭ قولىغا چۈشۈپ قېلىپ، ھونلار خوتۇن ئېلىپ بېرىدۇ بۇنىڭغا قاراڭ. ئاشۇ يەردە 10 يىللارچە تۇرۇپ، يەنە قېچىپ، ئۇ يەردىن يەنە بىر بېرىپ، تا ئاشۇ ئافغانىستاننىڭ شىمالىغىچە بېرىپ، يېنىپ كېلىپ، يەنە تۇتۇلۇپ قالسا، يەنە قويۇپ بېرىدۇ بۇلارنى. يەنى ئىنساننىڭ ھۆررىيىتىدىن، ئەركىنلىكىدىن مەھرۇم قىلىشنى بەك چوڭ ھېلىقى ئەيىب ۋە نۇقسان دەپ قارايدۇ بۇلار. ئەركىنلىك، قوت، ئەركىنلىك، ئىل دېگەن نەرسىلەر بۇ بەك مۇھىم نەرسىلەر. بۇ نېمىدىمۇ بەك كۆپ ئۇچرايدۇ بۇ. يۈسۈپ خاس ھاجىپ، قۇتادغۇ بىلىكتىمۇ بەك ئۇچرايدۇ. چۈنكى دۆلەتنىڭكى ئەنئەنىسى بىردە، مەسىلەن، كۆكتۈرك دۆلىتىنىڭ ئەنئەنىسى بىلەن قاراخانلار دۆلىتىنىڭ ئەنئەنىسى بىر، بىر ئەنئەنىدىن كېلىدۇ ئىككىسى. يەنى ئايەردە دەۋاتقان ھېلىقى قۇتادغۇ بىلىك دەۋاتقان نەرسىنىڭ كۆپىنچىسى كۆكتۈرك دەۋرىدە شۇمۇ كۈچكە ئىگە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ھېلىقى تۆت چوڭ ئايىغى بار دەپ دۆلەتنىڭكى ئادالەت، ھوقۇق، ئادالەت، قانۇن، بىلىك، ئۇ بۇ دېگەن نەرسە بۇ بەك مۇھىم نەرسىلەر. بۇ ئادالەت بىلەن قانۇن ئىككىسى يانمۇ يان تۇرمىسا دۆلەت ماڭمايدۇ يا دۆلەت ئاياقلىرى مۇنتىزىم تۇرمايدۇ دەپ قارىغان بولغانلىقى ئۈچۈن بۇنى بەك مۇھىم ئورۇنغا قويغان تۈركلەر. توغرا. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن سۆھبىتىمىز مۇشۇ يەردە توختايدۇ. ئەمما بايا سىز دېدىڭىز، دوكتور نۇرەتتىن، مۇشۇ ئاياللار توغرىسىدىكى بەزى نەرسىلەرنى دېدىڭىز. بۇندىن بۇ كېيىنكى سۆھبىتىمىزدە مۇشۇ ئاياللار بىلەن ئەرلەرنىڭكى قانۇندا قانداق باراۋەرلىكى بولغان، بۇ توغرىسىدا تېخىمۇ چوڭقۇرلىغان ھالدا داۋاملاشتۇرۇشنى خالايمىز، ئەگەر سىزنىڭ ۋاقتىڭىز بولسا. سىزگە ۋە ئاڭلىغۇچىلارغا كۆپ رەھمەت. ئامان بولۇڭلار.